जी विवर इस वक्त हमारे साथ मौजूद हैं गवर्नमेंट हाई स्कूल लुनखड़ के नौजवान प्लेयर जो कि डिस्ट्रिक्ट मर्दान के चैंपियन भी हैं, उनसे बात करते हैं। फवाद हमारे साथ मौजूद हैं, उनसे बात करते हैं कि इस मैराथन में वो हिस्सा ले रहे हैं, क्या आज़म लिए हुए हैं वो। जी फवाद, 500 मीटर सब शूट की थी मर्दान द स्पोर्ट कॉम्प्लेक्स ना जहाँ द फर्स्ट पोजिशन आज मैं शल तम 1500 मीटर का बारी में था तो मैं दिल दम बटवा जाऊँ दिल दम चल दम के फर्स्ट पोजिशन आज बारी पाई के मौक लम आई के फर्स्ट पोजिशन आज डिस्ट्रिक मर्दान में चेंज थी वो 1600 मीटर के थे तम मेहनत बारी पर मुटी बांडे चैंपियन पति की मौजूदगी अनूर मरगरी कंपनी दी अभी तैयार है गड़े दे 900 बे दिन मख के साथ से इरादी है इरादी है कि बस वे के पास मिशन आ गई है इंशाल्लाह पहुंच तेरा को पाकिस्तान पाकिस्तान जिंदाबाद जमान जी जी राजवली खान जदा मुटी बांडे को सिदुन के मा دا زمونگا دے شاہ زلمو دے مرگرو یو ڈر کھلے پروگرام جوڑ کھڑے دے سی دا دا میرا تم پنم باندے جوڑ شوی دے او دا دا علاقے دا پارا یو خو پروگرام دے دا مونگا تقریباً پروز کلم کھڑے ہو او بل کلم ہم کھڑے ہو او سا کال چکن دے انشاءاللہ چھ ریجسٹر ہم شو او مونگا دا دے محکمے او دا دے دیر شکریہ دا کھو چھ رم لے دیر کھلے مقرہ کھڑا او زمون دا پروگرام پا موٹی بانڈا کے او دا کھ جوڑ شو اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم نماز ہے گل نم دے صادقہ میں بارے ماں او دا موٹی علاقے سرا دا دیزے اسی دن کے بارے موٹی علاقے سرا میں تعلق تے دل تک تقریباً دا دویم کال دے الحمدللہ زمون چی دل تکم دا جوانان دی دا پروگرام جو کرے دے دا دل لرے نکسان رازی او الحمدللہ دیر لکب دا علاقے یونم لگ رہ دے دا غد وجہ دا غشوے دے جی اس وقت ہمارے ساتھ ساجد گلبہار بھائی موجود ہیں جو کہ سماجی اصلاحی تحریک کے سینئر وائس چیئرمین بھی ہیں فلاحی کاموں میں بڑھ چڑھ کر اس طرح قومی جرگہ کے ایگزیکٹو کونسل کے ممبر بھی ہیں ان کے انفارمیشن سر انجام دے رہے ہیں آج اس میراتھن میں بھی جو ہے نا ان کو سپورٹ کرنے کے لیے یہاں پر موجود ہیں ان سے بات کرتے ہیں کہ وہ نوجوانوں کی اس فلاحی سرگرمی یا جو ہیلدی سرگرمی اس کے بارے میں کیا کہتے ہیں اور یہ میراتھن کب سے شروع ہے یہاں پر وعلیکم السلام اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم بہت بہت شکریہ نذیر خان جیسا کہ آپ کو معلوم ہے مطلب یہ 2 سال سے مسلسل چل رہا ہے اس کا مطلب یہ ہے کہ نوجوانوں میں فزیکل جو ہے وہ بالکل کم آ رہے ہیں فٹنس برابر ہو رہا ہے ویورز ہمارے ساتھ موٹی بانڈا میراتھن کے چیف آرگنائزر نمیر گل موجود ہیں نمیر گل سے پوچھیں گے کہ دل میں یہ جذبہ کیسے پیدا ہوا اور کب سے اس میراتھن میں جو ہے نا حصہ لے رہے ہیں اور اس کو بنیادی طور پر آرگنائز کرنے کا کیا مقصد ہے یہ جو میراتھن ریس کا جذبہ ہے یہ دوڑ کا جو جذبہ ہے یہ آج سے پہلے تقریباً 11-12 سال یعنی 2010 میں پہلے ایڈیشن کا ہم نے باقاعدہ افتتاح کیا تھا اور اس کے میرا ساتھ شامل عالمگیر خان تھا جو ہم نے ایک سوچ بنایا اور اسی سوچ کو ہم نے ایک تحریری شکل دی اور اسی تحریری شکل کو ہم نے استعمال کر کے روڈ پہ لے آیا اور کھلاڑیوں میں ایک جذبہ اتارا اور اسی جذبے نے ہمیں اور بھی جذباتی کر کے اس کا دوسرا ایڈیشن ہم نے 2020 میں کیا اور آج آپ دیکھ رہے ہو کتنا ہجوم آیا ہوا ہے کتنے کھلاڑیوں نے اس میں شرکت کی کتنے لوگ آ رہے ہیں کتنے مہمان آ رہے ہیں تو اس طرح یہ جو ایڈیشن ہے تیسرا ایڈیشن یہ 2022 کا انشاءاللہ اس سے اچھا ہوگا انشاءاللہ ویورز مون سره موجود دی عبید ګل چې تیر شوی کوم وکاله مکه میراث ته موټي باندې شو دا دې چې دې هغه نه پوښتنه کو چې نن علي کم اعظم سره سسپیکټ قبل به ګټي ځکه چې مده کې فواد گورنمنت هاي سکول کم ډیسټریکټ مدان چیمپیئن هم موجود دی انشاءاللہ مقابلہ بالکل مقابلے انسان